السلام عليكم قولين شارو كان هركو جاي وشو سلامت باتي الله شمرا وشو سلامت بكانت اور چینل سبسکرائب بکنے علی جمعہ زامرانی اور میں چینل نام ہم ہستے ہیں ولید داؤد تو ایچ نادریں پا واج علی جمعہ زامرانی ہے چینل ہے خاطرہ من ولید داؤد نیمے گا چی تو ای اک شوکین اور خوبصورتیں جا ہی بلوچستانہ ہب چوکی ہے ای جاگہ ہستے نو موجودی یک شوکین ڈیزائن ہے شوکین طور طریقے یا یعنی ادا پل کاری پل کشک بودتگ یعنی پل اور درچ کا یعنی مزنے مزنے جوانے انداز یا یعنی گارڈن شکلہ ادا یعنی ہب چوکیا اور شوکین ریحان ہم ہستے اور چونے بلوچی ریحان ڈولدار ہے نا بعض جوانے انداز یا ریحان انت اور ادا مچھے ہم یک شوکیں نظارے کی ہم ہستے مچھ بلوچیاں کشانتے مچھ و بچ نو مچھ و بچ و یک درچ کی نظانہ چیئے کھل شکلہ اور مچھ ہم ادا کشتہ مردمہ بلوچستان یک شوکیں گارڈن اور ادا تعلیم آفتہ مردم کہاں ہوتی تعلیم ایس ٹی ڈی کا نانتے وہاں نانتے ہم اور گونڈو اور زالبول ادا کہاں اور یک بدہ میں ہم گونڈو اکثر کہاں ادا انجوائے کنا ٹیم پاس کنا وقتہ ہوتی کہ گوازیں نانتی اور جوانے اندازیا ہوتا ادا انداز کے انجوائے بھی تھی وہ تھی اندازہ وہ تھی مطابق اور ٹک ٹاک کر ٹک ٹاک ہم بنائے نا آج کر ٹک ٹاک بنائے گا ہم باز انجوائے کرنے گا ہم ٹک ٹاک کرنا سر یہ جگہ کا نام کیا ہے جگہ نا بنان تیرے پیر بازار پیر بازار یہ جگہ نام پیر بازار خواجہ بلوچیا براو کی بلوچی بلے یہ جگہ نام پیر بازار نہیں پیر بازار ادھا لگی بلے یہ گراؤنڈ ہے یہ جاگے نام دے گی دے ماوت نظانا ماں بھی حال پتا بلے یہ نہیں بلے بلوچا گوشت کے پیر بازار ہے بلے بازار ہے خوش نصیب ہیں مردم کے ادھا آشانی لوگ ہیں لوگ دیم اچھے ہیں وشے ہیں خوبصورت ہیں جاگے ہی ہستے ہیں بیار انہیں آو آجہا جست کریں کماش ہی